چويس مان علي جو غلام هان. ڇا آهيان؟ چيس مان علي جو غلام هان، ان ڪري علي علي ٿو ڪيان، ان ڪري علي علي ٿو ڪيان، ان ڪري مون ۾ جهيڙي جي طاقت ناهي، طاقتور آهين ته مالڪ ويٺا اٿئي جهيڙو ڪري ڏس پاڻهي خبر پئجي ويندئي. هارون رشيد بادشاهه ڳالهه مان ڳالهه وڃي ٿي نڪرندي. ڪوشش ڪيان ته سڀئي ڳالهيون نيون ڏيان توکي. متان محمد عيسيٰ چوي ته محمد شريف هڪڙو جي ڳوٺ وارن کي پروگرام دير سان مليو پر مزو نه ٿيو. انشاء الله تعاليٰ اهو مزو ٿيندو جو دل تنهنجي ويٺي ئي مدينو بڻجي ويندي. عزيزان من هارون رشيد بادشاهه ڪير؟ ڳالها ڳالها. هارون رشيد بادشاهه جي بادشاهيء ۾ هڪڙو غريب آ، ڪير چئو هڪڙو غريب آ، ڳالهاء ڪير آ؟ غريب آ، سڄو ڏينهن مزدوري ڪندو آ، شام جو مزدوري ملندي آ، جيڪي پئسا ملندا آهن، بازار ۾ کڻي لڏون وٺندو آ، شيء وٺندو آ، جيڪو ماڻهو ملي، ٻارڙو ملي، ان کي چوي علي حق آ، علي حق آ، علي حق آ، ائين چوندو وڃي، شيء ڏيندو وڃي، ائين چوندو وڃي، شيء ڏيندو وڃي، ڳالهه هلي وئي سڄي بغداد ۾. هڪڙو غريب آ سڄو ڏينهن مزدوري ٿو ڪري، شام جو مزدوري ٿي مليس، ٻچن ڏي نٿو کڻي وڃي، پاڻ نٿو کائي، شيء وٺي ٻارڙن کي ٿو ڏي، چوي ٿو علي حق آ، علي حق آ، علي حق آ، چئو چئو علي حق آ، علي حق آ، علي حق آ، چئو ته علي حق آ. هارون رشيد کي خبر پئي، اعلان ڪرائين، جهلي ڇڏيو ماڻهن کي، هن کي ڪير مزدوري ئي نه ڏي. ڇا نه ڏي؟ ڳالهاء ڳالهاء ڇا نه ڏي؟ هاء هاء عشق جي ميدان ۾ اچ ته خبر پوي ته عشق چئبو ڇا کي آ. عليء سان پيار ڪر ته خبر پوي ته علي چئبو ڇا کي آ. عليء جو ديدار ته جنهن کي نصيب ٿيندو هو جان قربان ڪندو يا نه ڪندو؟ ڳالهاء. سهڻا! تو عليء کي سمجهو ڇاهي؟ ٻڌ چڱي طرح ڳالهه. سهڻي! بادشاهه جيڏي مهل اعلان ڪيو هن غريب کي ڪوئي مزدوري ڪرڻ جي لاء نه ڏي، ڏسون ته ڪٿئون ٿو خير ورائي. سڄي صبح جو نڪتو، جيڪو اچي ادا مزدوري نه به اسان کي پاڻ مارائڻو آ ڇا؟ ڀڄ پري. ها؟ ها. هوڏي ويو، هوڏي ويو، ڪنهن مزدوري ڪانه ڏني. سڄو ڏينهن گذري ويو، شام جا پويون پهر ٿيو، سج ڏي نهارين، سهڻي عليء ڏي نجف ڏي نهارين. ها ها ها. نهاري نجف ڏي جهنگل ڏي کڻي مهڙ ڪيئين، ٻارڙا ڊوڙندا آيا، علي حق آ، چين علي حق آ، چين شيء، چين ڪانهي، چين پوء علي حق ناهي. ٻارن ڇا چيو علي حق؟ اکين مان ڳوڙها ڳڙي آيا، جهنگل جي طرف روانو ٿي ويو. جهنگل جي طرف روانو ٿي ويو، روئڻ لڳو، ڇا ڪرڻ لڳو، روئڻ لڳو، سهڻا علي! منهنجو توسان پيار آ، رب جو وعدو آ، فاذڪروني اذڪرڪم، تون جنهن کي ياد ڪرين اهو توکي ياد ڪري، علي مان علي علي پئي ٿو ڪيان، تون ڪاٿي آهين، وارو ڪر. وارو ڪر، خواب ۾ ديدار ته سڀ ڪنهن کي ٿيندو آ، ان فقير کي ون باء ون ملاقات ٿي آ. جهنگل ۾ بيٺو آ، علي علي ڪرڻ وارو روئي رهيو آ، سامهون جوان اچي ويو، ديدار ڪري چئي ڇا جي ڪري پريشان آهين؟ چئي مان سهڻي علي جو غلام هان، تون ڪير آهين؟ چئي جنهن سان تنهنجو پيار آ مان اهو هان، چئي دلبر تنهنجي ڪري پريشان، چئي پريشان نه ٿي ڳالهه ڪهڙي آ؟ سڄي ڳالهه ڪري ٻڌائين، واه سهڻا علي! چي اچي هي ٻه ٽي پلاٽ وٺ وڃي وڪرو ڪر. ڇا وٺ؟ ڳالهه ڳالهه ڇا وٺ؟ پلاٽ ڪٿئون جا؟ ڀريا روڊ جا چئو نه، ڀريا جا نه، بغداد جا نه، مديني جا نه، مڪي جا نه. چي اچي وٺ جنت جا ٻه ٽي پلاٽ ٿوري وڃي وڪرو ڪر. ڇا فرمايائين؟ ڳالهه ڳالهه ڇا فرمايائين؟ اچي جنت جا پلاٽ ڏوري وڃي وڪرو ڪر. فقير هليو آيو، عشق هو عقيدو هو، فقير هليو آيو، ويهي ويهي آئي هي مسلمان غور ته ڪر، فقير آيو انهي بازار جي چونڪ ۾ جيڪو مزدوري پيو گهري ڪير مزوري نه پيو ڏي، منهنجا دوست عزيز اڄ ڪنڊڙيء ۾ ويٺو آ مٽڙيء جو ڍير ٺاهيو آ، اعلان ڪيائين آهي ڪو جنت خريد ڪرڻ وارو، آهي ڪو جنت خريد ڪرڻ وارو. اهو ئي ساڳيو بادشاهه، اهو ئي هارون رشيد، ان جي گهر واري زبيده، نالو ياد ڪر، نالو ڇا آهي؟ چئو زبيده، زبيده جو اتان لنگهڻ ٿيو، ڏٺائين ته فقير ويٺو آ، فقير هوڪو ڏئي رهيو، ڇا ٿو ڏين؟ چيائين جنت ٿو ڏيان، جنت؟ چيائين ها جنت ٿو ڏيان، گهڻي ۾ ڏيندين؟ چيائين تنهنجي مڙس ڪلهه مزدوري بند ڪري، اڄ ٻڌايانس ٿو ته فقيرن سان ڪيئن ڦٽائبو آ. چي جنت ته ڏيندم پر اهو تنهنجي ڳلي ۾ جيڪو نو لکو هار آ اهو ڪنهن جو آ؟ چي منهنجي مڙس جو تحفو آ. چي اهو ڏي ته جنت ڏيانء. اهو نولکو هار ڏي ته جنت ڏي. زبيده به دير نه ڪئي کي خبر آ ته فقيرن جي زبان ۾ خدا جو راز هوندو آ. اهو نولکو هار لاهي اڳيان رکندي آ. فقير بسم الله قبول پوي مان کي جنت ڏي. پوء انهي سهڻي فقير جو نالو ڇا آهي؟ چيو بهلول بابا. ڇا نالو آ؟ چيو بهلول بابا. مٽيء جي لپڙي ڀري ٿو ڏي، چي وٺ جنت اٿئي. زبيده ائين ڪونه چيو، مون ته جنت گهري آ، مٽي ڇا لاء ٿو ڏين؟ هن مٽڙي کڻي پنهنجي ڪپڙي ۾ ٻڌي آ، بند ڪري هلي آئي آ. رات جو ٽائيم آ، رات گذري آ، آڌي رات ٿي آ، آڌي رات ٿي آ، هارون رشيد خواب لهي، ڪنهن جنگل ۾ پهتو هان، ڪنهن منگل ۾ پهتو هان، اهڙي جڳهه تي پهتو هان، اهڙا منظر ڪڏهن ڪونه ڏٺم. سبحان الله عجيب عجيب محلات ٺهيا پيا آهن. هڪڙي محلات تي لکيو پيو آهي قصر زبيده قصر زبيده زبيده جو محل آ. اڳتي هليو ته جوان بيٺو اوئي ڪير آهين؟ منان ته ڪير آهين؟ چي هيء منهنجي گهر واريء جي محل آ، مان ان جو مڙس جي هٽ پوئتي مڙس آهين هوڏي هيء صرف زبيده جي آ. ته ڏاڍو مڙس هو بادشاهه ڪاوڙ اچي وئي وڙهڻ جي لاء چي تهان ڪير ٿيندا هو؟ هيئن جو ڪئين ته همراهه جا ٺونشا جو لڳا بيڊ جي مٿان اک کلي وئي دانهون ڪيائين او زبيده او زبيده او زبيده زبيده چيو ڇا ٿيو اٿئي بادشاهه ڇا ٿيو اٿئي بادشاهه چي ڪجهه نه چي پوء رڙيون ڇو ڪيئي چي ائين ئي ائين ئي چي پوء به ڳالهه ڪر چي ڪجهه ڪونه ٿيو ائين ئي بس رڙيون ڪيم ڇا ڪيم ائين ئي رڙيون ڪيم. زبيده سمهي رهي هن جي ننڊ حرام ٿي وئي صبح جو اٿيو چيائين زبيده خدا جو واسطو اٿئي ڳالهه ڪر ڇا وٺي آئي هئين آها. ڇا وٺي آئي هئين؟ ڪاڏي ڪلهه وئي هئينء؟ ڇا ڪلهه ڪيو اٿئي؟ چيائين، بادشاهه، ڪاڏي به ڪانه وئي هيس، رڳي پنهنجي هن بازار بغداد ۾ وئي هيس. تنهنجو نولکو جيڪو مون کي گفٽ ۾ ڏنل هار هيو، هڪڙو فقير چرياڻ ويٺو هو، جنت جا محل پيو وڪرو ڪري. ان مون کي چيو ته جنت کپي، چيومانس، ها، ڇا ڏيندين؟ چيائين، نولکو هار. تنهنجو نولکو هار ڏئي جنت وٺي آئي هان. هن بادشاهه نهاري چيو، او زبيده توکي مبارڪ آ، ڪم جو سودو ڪري آئين آن. نوڪرن کي چئي وارو ڪيو، ڏسو فقير دڪان کوليو آ يا ڪو آء هاء. جن کي روڪي پيو، هن کي مزدوري سڀني کي روڪي اچو، هن فقير کي مزدوري نه ڏين، اڄ انهن کي پيو موڪلي ته وارو ڪيو، ڏسي اچو دڪان کليو آ يا ڪونه کليو آ. غلام بازار ۾ گهمي موٽي آيا، سائين اڃا فقير ڪونه آيو آ، بي چين وارو ڪيو وڃو، منٿون پيو ڪري وارو ڪيو وڃو، وٺ وٺان لڳي پئي آ، هل هلان لڳي پئي آ، موٽن سائين آيو ئي ڪونهي، ڪا گهڙي ٿي بادشاهن وانگي سهڻي نموني سان فقير اچي ويٺو آ، نهاري ان چيو هي ته اهو ئي آ جنهن کان مزدوري کسرائي هيم. هي ته اهو ئي آ جنهن کان مزدوري کسرائي هيم. ويجهو آيو، چي فقير ڏي خبر ڇا ٿو وڪڻين؟ چي تون ڇا ٿو چوين؟ تو ته منهنجي مزدوري کسرائي هئي نه، هاڻي وڃ پنهنجي بادشاهه کي موڪل مان سان ڳالهائي اچ. ماڻهو ڊوڙندا ويا، سائين فقير آيو آ. هارون رشيد آيو، سامهون نهاري ڪري چيائين، او فقير آ! چيائين، جي بادشاهه! ڇا ٿو وڪڻين؟ چيائين، جنت جا پلاٽ پيو وڪڻان، جنت جا محل پيو وڪڻان. چيائين، هڪڙو مان کي به ڏي. چيائين، هلي آ، وڪڻڻ جي لاء ته ويٺو آهيان. چيائين، ڇا وٺندين؟ ڇا وٺندين؟ چيائين، تنهنجي بادشاهيء وارو تخت جيڪو مٿي تي تاج پيل اٿئي، اهو مون کي ڏي، تون فقير ٿي، مان بادشاهه ٿيان. بادشاهيء جو تخت لاهي ڏي، بعد ۾ توکي هي به مان جنت جو ٽڪرو ڏيان. نهاري چيائين، بادشاهه، ڪلهه ته نو لکي هار تي جنت ڏنئي، چي ڏني هيم، چي اڄ ڀلا کڻي پنج هار وٺ، چي او چريا، او چريا، ڪلهه اڻ ڏٺو سودو هو، اڄ ڏسي پو سودو ڪرڻ آيو آن. عليء جي غلامن کي به ايتري طاقت آ. عليء جي غلامن کي به ايتري طاقت آ، جن جا ٻچڙا سردار آهن، انهن جو بابي جي مرضي آ، پنج پلاٽ ڏئي ڇڏي، ڪهڙي کوٽي ٿيندي جنت ۾.